ہسٹری میکر بلوچی۔ تو من دستبندی کناں بانک زاہدہ رئیس راجی ءَ کہ آ بک ریڈرز ءِ حوالہ ءُ مرچیگیں پروگرام ءِ حوالہ ءَ وتی ہیال ءُ تاثرات ءَ درشان کنت۔ منتواراں شمئے کہ شما منا اے دیوان ءَ توار کت۔ چنائیا اے شمئے بک ریڈرز ءِ بابت ءَ منا انچو سرپدی پیسرا نہ بوتا۔ پیسرا من ایشی بابت ءَ معلوم نہ بوتا یا گوشت کنے کہ من اش سرپدی نہ بوتا کہ چونیں جاگہ ایں، ادا چے بوگا ایں و اے فورم ءِ مقصد یا مول و مراد چی ایں۔ بلے مروچیگیں دیوان ءِ بابت ءَ کہ چو برات اصغر لال ءَ منی نیمگ ءَ یک کلوہے دیم دات کہ دیوان ءَ بہر بزور، بیا بچار کہ ادا چی بوگا ایں و پدا برات اسحاق خاموش ءِ سرحال کہ دیست، گڑا ما زانت کہ یک لبزانکی دیوانے۔ اے مروچی ہمینچو گپ و رپ کہ من گوش داشتاں، چریشی ءَ منا یک وشی رست کہ لیاری ءِ تہا سنگینیں تبے ءَ یک کارے بنگیج کنگ بوتہ۔ ستر آئی ءِ بنگیج کار یک سیاسی فکر ایر کنوکیں مردمے، بلے آ ہمینچو وتی زندگی ءَ چہ آئی ءَ در برتہ، چہ وتی جہداں چہ در برتہ، سیاسی حوالے ءَ و لبزانکی مردمانی گوما گند و نند ءَ آ نوں لوٹیت انت کہ اے کار ءَ دیما بہ بارت اور یک فورمے بنگیج بہ بی، یک فورمے تہا کارے دیما بروت۔ ریڈرز کلب چہ نام ءَ پدراہی شی ہمے رسی کہ اے یک کتاب جاہے کہ باید ادا کتاب وانگ بہ باں، کتاب گچین کنگ بہ باں، کتابانی سرا گپ و رپ بہ بی۔ بلے چوش کہ بلوچی لبزانک ءِ بابت ءَ بازینے تنیگا سرپد نہ انت کہ بلوچی لبزانک ءِ راجدپتر چچو کوہن انت اور اے سفر اے وہدا اتک رست، ایشی چنچو مرحلہ یا چنچو منزل گوازینتگ انت۔ بازیں گپ رپے و برات اسحاق خاموش ءَ شمئے دیما پدر کتاں، بلے بازیں گپ، بازیں چیزاں کہ تنیگا انگت آیانی سرا ڈیبیٹ بوگ لوٹی، دیما آگ لوٹی۔ بلوچی زبان ءِ سرا انچو کہ براتا گوشت، مئے گورا اولی یک دورے بوتگا، بزاں 15می کرنے کہ لبزانک مئے دیما اتکا، بازیں پولکاراں کہ مئے گورا گوشتا اے 15می کرنے گیں۔ سید ہاشمی گوشی کہ اے بابت ءَ 15می کرنے گیں، بلے نبشتہ 17می کرنا یا 18می کرنا بوتا۔ تو گپ ہشیں کہ 100 سالا رند یا 200 سالا رند آ واقعات یا آ معاملات یا آ داستان یا قصہ چون مردمانا سر بوتگاں، او حسابا اتکگ رستگاں کہ مارا اے 100 سالا رند یکے ساچشتکار بروتیں اور دراہینانا بساچیتیں، چاکر و گوہرام ءِ 30 سالے جنگا ہم درشان بکاں، ہانی شے مرید ءِ داستانا ہم درشان بکاں، مہناز ءِ کسہ ءَ ہم دیما بیاریتیں، بیبگر ءِ کسہ ءَ ہم دیما بیاریتیں، او ہمل کلمتی ءِ کسہ ءَ ہم دیما بیاریتیں، درائیں چیزاں بیاریتیں۔ ہسٹری میکر بلوچی۔ ایشی ءِ مطلب ایشی کہ بازیں انچیں پہناتاں بلوچی لبزانک ءِ، ما دگہ نیمگے نہ رواں، راجدپتر ءِ نیمگا نہ رواں، تاریخ ءِ نیمگا نہ رواں، سیاست ءِ نیمگا نہ رواں، مئے بلوچستان ءِ سرزمین ءِ بابت ءَ نہ رواں، تانا لبزانک ءِ گپ ءَ جنگی آں کہ اے لبزانک تنیگا چیریں، اے پولکاری لوٹیتیں، پٹ و پول لوٹیتیں۔ او پدا دگہ یک چیزے، ما کہ اے دور ءَ زندگیں، مارا وتی کش گورا کماش نندارینگ، جست پرس کنگ لوٹاں۔ یک کماشی عمر کہ 70 80 ءَ رستہ، آئی ءَ جست بکنی کہ آیانا چہ وتی کسانی ءَ ادا چونیں چاگردے دیستا، آ زمانے ءَ بلوچی چے رنگ ءَ دیستا، بلوچی گپ و رپ چے رنگ ءَ دیستا۔ پرچا کہ ما وہدے کہ 1950 ءِ بلوچی ءَ گندیں، بلوچی لبزانک ءِ جند ءَ گندیں، آ وہدا ہم اردو ءِ انفلوئنس ہستیں، اثرات ہستیں، بلے مردم جہد کنگ ءَ ایں کہ نازکیں رنگے یک گدارے ہم دیما کیت، ناولے ہم دیما کیت۔ او مروچی دورا کہ ما بگندیں، مئے کش گورا دری زبان ءِ دوستی و مہر گیشتریں۔ ما اے نہ گوشاں کہ اردو ءَ گپ مہ جنتاں، اردو ءَ نبشتہ مہ کنتاں، ما اے نہ گوشاں سندھی ءَ مہ وانتاں، من مروچی کہ بلوچی تہا انچو گپ جنگ آہاں، اگاں ما بچاراں، منی بنیاد اردو انگریزی ایں۔ من اگاں اردو ءِ تہا لٹریچر مہ ونتیں، انگریزی ءِ تہا لٹریچر ءِ سرپدی مہ زرتیں، بلکیں بلوچی ءِ تہا من انچو حب نہ بوتگاں، من بلوچی ءِ تہا انچو دیمروی کت نہ کتگا۔ اے پنچ کتاب من چونکا یارتا؟ من ءَ یک بیک گراؤنڈے و بوتا نا۔ تئی بلوچی ءِ تہا نوکی بازیں چیز ساچگ بوگا ہاں۔ ترا سرپدی چہ دری زبان ءَ زورگی ایں۔ من مروچی کہ افورزم ءِ کتابے یاورتگا کہ افورزم ءَ اگر بچارے سرجمی ءَ کہ افورزم ءِ بابت ءَ اولی کتابے ایں، چونائی ءَ بوتگاں دگہ کتاب، بلے آیانی سرا افورزم ءِ لیبل نہ لگتا بوتا۔ اے سرپدی منا چہ یک نہ یک جاہے ءَ رستا نا۔ ہمے رنگا ظہور شاہ ہاشمی ءَ اگاں گدار یا ناول کہ دیما یاورت، اگاں آئی ءَ عربی ءِ تہا، فارسی ءِ تہا، اردو ءِ تہا، انگریزی ءِ تہا مہ ونتیں، آئی ءَ چونیں نبشتہ کتگ ءَ؟ ہنچو ناکو عبدالصمد امیری ءَ اگاں روسی زبان مہ زانتیں، آئی ءَ چتورکا پشومانیں زال رجانک کت کتگ ءَ؟ یک دگہ چیزے من شمارا بگوشاں، وہد زمانگا مردمانا اولی زبانا چہ گیشتر رجانک کتا بیتا۔ مروچیگیں دورا مئے گورا پاکستان ءِ تہا اردو ایں، ایران ءِ تہا فارسی ایں۔ بلے کما چہ کم اے و بہ بی کہ ما دری زبانانی شرتریں چیزاں وتی تہا بیاریں۔ اے و کار بوگا ایں، کم کما بوگا ایں۔ بلے یک دگہ پہناتے پش کپتا کہ مئے بلوچی ءَ چہ بلوچی ءَ گچین بکنیں و ڈنی زبانانی تہا رجانک بکنیں۔ یکے اردو زانت، یکے انگریزی زانت، یکے سندھی زانت، باید اشانا رجانک بکن۔ بلوچی لبزانک ءِ بابت ءَ چوشکہ براتا گوشت کہ مئے گورا جنیں آدم گچین ءَ لنککانی سرا حساب باں، بلے من شمارا یک گپے بگوشاں کہ ہمے مکران ءِ تہا ایرانی بلوچستان ءِ دمگاں بچار یا ہمدا ملیر ءِ نیمگا من وت دیستگاں، ہمدا لیاری ءِ تہا دیستگاں، بازیناں گوشتاں مئے بلکاں بلوچی شعر پہ دل یاداں۔ بازیناں گوشتاں مئے تروئیں کماشیں مزنیں عمریگیں، آئی ءَ بازیں پربندے وت گوشتہ۔ واجہ عابد آسکانی ءَ پدا ہم دو سے یعنی جنیں آدمانی پربند دیما یارتگاں۔ بلے ما شما نوں مئے ذمہ داری مئے گیشتریں۔ ہرچی ما زانیں آیانا لٹریچر ءِ تہا بیاریں۔ انچو کہ واجہ لطیف ءَ گوشت کہ آ سیاست ءِ مردمے، تو باید اشیں کہ بلوچی لٹریچر یا بلوچی زبان ءِ تہا سیاست ہم نبشتہ کنگ بہ بیت۔ مئے بلوچی زبان ءِ تہا یا بلوچی لٹریچر ءِ تہا چنت کتاب سیاسی آں، چنت کتاب سائنسی آں، چنت کتاب میڈیکل ءِ پڑیگ آں، نہ بوگ ءِ برابر لنککانی تہا حساب باں۔ باید اشیں کہ ہر کسی ہرچ پڑے آئی ءَ دیما بیاری۔ و پدا ہمینچو مزنیں عمریں مردماں، سیاسی شعورے کنوکیں مردماں باید وتی سرگوستاں نبشتہ بکناں۔ اگاں وت نبشتہ کت نہ کناں، نبشتہ کاراں توار بکناں، آیانا ریکارڈ بکنائیناں، تانکہ اے گپ، اے ہبر بلکیں چہ ہمشانی زانت و زانشتا مئے نوکیں پدریچ چیزے دربرت بکن۔ مروچی اگاں گل خان نصیر ءَ وتی سرگوست نبشتہ بکتیں، مئے سیاسی ہمینچو نودربراں اے دراہینانا بازیں چیزے چہ ہمائی ءَ در برتگ ءَ، آیانا زانتگ ءَ چے نزوری مئے راج ءِ تہا ہستیں، چے نزوری مئے راج ءَ ابید مئے سرکار مئیگا منگا نہ ایں، چے نزوری مئے چاگرد ءِ تہا ہستیں۔ اے دراہیں چیزاں پیسرا پہمتگ ات ءُ دیمے وتی گام چست کتگ ات۔ اے وہدا مئے مستریں ذمہ واری ہمیش ایں وتی وتی لٹریری مڈی ءَ گیشا چہ گیش بکنیں۔ و دومی گپ، ہرچی کہ چاپ بوتا، خدائے واسطہ آئی ءَ دوبر چاپ مکنے، آئی ءَ اسکین کنائینے، پی ڈی ایف جوڑ کنے، نیٹ ءِ سرا شنگ کنے۔ ہما زراں کہ شما زورگ ءَ ہمے کتابانی دومی چاپا دیگ ءَ تاں نوکیں کتابے چاپ بکنے۔ پرچہ کہ گیشا چہ گیش شمارا کار کنگی ایں۔ شما اگاں 100 کتاب کوہنیں چاپ کنے، اے سدینانا کوہنینا بزورے، اسکین بکنے، شنگ بکنے، نوکیں 100 چاپ بکنے۔ منی گپ و تران ہمیشاں، اگاں من گیشتری بکناں سک دراج کشتیں۔ منتواراں شمے کہ شما منا ادا گپ جنگے موہ دات۔ منتواراں، سلامت بات۔ History maker Balochi.